آزمانک ویلکم ٹو قبرستان۔ نبشتہ کار عرفان وحید۔ آ قوم بہ دیما شت نہ کن دانکہ آ وتی میان ءِ پرک ءَ ہلاس مہ کن و یک راہی ءَ مہ روت و یک مشت مہ بی۔ استاد اللہ بخش قلیب ءَ وتی ہمے گپ کت و وتی دست ءِ چاہ ءِ کوپ ءَ چہ گٹے گپت و پدا ایر کو۔ اے جونز آرٹ اکیڈمی ءِ مئے دیوان ءَ کہ منا چہ باز سینئر و زانتکاریں مردم نشتگ اتاں۔ اے منی وشبختی ءَ کہ منا اے وڑیں استادانی کرا نندگ ءِ یک موقع یے رستگ ءَ و منا باز چیز پہ دربرگ ءِ واستا رست۔ داں دیراں گپ بیت۔ مرچی استاد اللہ بخش قلیب ءَ وتی شو ماسی دلیان ءِ یک قسطے ءِ شوٹ کنگ ءَ روگی ءَ۔ گیشتریں کارست اتکگ اتاں، بلے لہتے ءِ ودار ءَ۔ منی ہمراہ استاد شکیل مراد ءَ کہ چہ کراچی ءَ اتکگ ءَ، درست گپ ءَ اتاں و من گوشدارگ ءَ اتاں۔ کمے وہد ءَ رند منی کرا پونے اتک، من پاد اتکاں، چارے داں عادل ءِ پون ءَ۔ آ گوشگ ءَ کہ بیا لوگ ءَ رویں۔ من استاد اجازت کو و چہ اکیڈمی ءَ در کپتاں۔ منا پیادگ ءَ بلوچ پاڑے ءَ روگیگ ءَ۔ من تیز تیز ءَ گام جنان اتاں۔ منی دل ءَ ہمے ہیال ات کہ مئے چاگرد ءِ مردماں گیشتر آئی ءِ پچ و پوشاک ءَ عزت ہست، مردم ءِ ہنر ءَ ہچ عزت نیست۔ مئے چاگرد ءَ ہما مردم کہ سہب داں بیگاہ بس اے سی ءِ چیر ءَ وپتگ و شراب وراں، آیانی گندگ ءَ گوں ما پاد کائیں و ہمے شرابانی سبب ءَ ما آئی ءِ عزت ءَ کنیں۔ بلے ما نچاریں کہ اے مرد ءَ اے زر کہ شراب کتگاں یا کہ بان و بلڈنگ جوڑ کتگاں، اگاں اے سی گپتا، اے چہ کجا کمائینتگ انت؟ بیت کاں کہ اے لوگ مئے پیرکانی قبرستان ءِ زراں کہ زی بہا بیتا۔ بیت کاں کہ اے مئے چمانی ہوناں کہ اے مردکار شراب ءِ بوتل ءَ کنت و وارت وغیرہ وغیرہ۔ گوں ہمے گپ ءَ منا یک دکانی ءَ چہ یکے ءَ توار جا۔ من چارت داں منی سنگت و برات وحید حمید ءَ۔ من آئی کرا شتاں۔ داں مزنیں ساعتے ءَ ما نشتیں، آئی گوں ما گپ جا۔ من آئی کرا وتی دل ءَ اتکگیں راہ ءِ ہیال ءِ بابت ءَ گوشت۔ گڑا منا آئی ءَ اے بابت ءَ باز سرپدی دات کہ مئے چاگرد ءَ ازمکار و آرٹسٹ و گشندہ و دگہ فیلڈ ءِ مردمانی بے عزت کنگ نوکیں و چیریں گپے نہ انت۔ پیسرا گشندہانی محفل انچو وش بوتگاں کہ کس ءَ نزانتہ باریں کدی سہب بیت و محفل ہلاس بیت، بلے مرچاں محفلاں سیروال ءَ مردم گشندہاں کاراں و پدا شراب وراں و گشندہاں جناں و بے عزت کناں۔ ہمے واستا مرچاں باز مردماں محفل ءِ روگ ہم یل داتہ۔ مرچاں مئے شعر و سوتانی تہا نشہ و ایدگہ بدیں چیزانی دیما برگا ابید دگہ ہچ مان نیست۔ اگاں مارا چاگرد ءَ چیزے گار کنگی انت، گڑا مارا ہر نیما آئی ءِ گار کنگ ءِ جہد کنگ لوٹی۔ بایدیں ما انچیں شعر بلکیں کہ آیانی تہا پہ مئے اے چاگرد ءِ واستا کسانیں یک کلوے، یک سرپدی یے، یک میسجے مان بہ بی۔ اگاں مئے ہمے گانا ءَ یک کسانیں چکے کہ نزاں کہ شراب چی بلائے، بلے اے گانا ءِ گوشدارگ ءَ رند آ ہم اے شوہاز کنگ ءَ لگی و آئی ءِ ذہن ءِ تہا ہم شراب ءِ ورگ ءِ شوق پاد کئے۔ پرچا مئے شعرانی تہا گیشتر شراب ءِ تعریف بی۔ مارا اگاں شراب ءِ ورگ کم کنگی انت، گڑا مارا وتی لبزانی تہا نشہ ءِ نام گار کنگ لوٹی۔ پرچا کہ مئے سوت ءَ و شعر ءَ چک، زالبول و کماش درست گوشداراں۔ گوں ہمے گپاں عادل ءِ پون اتک۔ من گپت گڑا آئی ءَ من ءَ گوشت کہ کجا ئے تو؟ بیا جلدی۔ من نرم نرم ءَ جواب دات کہ پیداکاں۔ من وحید اجازت کو و در کپتاں۔ راہ ءَ اے درائیں کسہ منی دیما گوزان اتاں کہ چو پرچہ بوگا انت۔ مردم گوشاں کہ سوشل میڈیا ءِ آیگا رند دنیا ءِ تہا انقلابے اتکا و دنیا یک جاگہ بوتا، بلے منی نزا مئے چاگرد ءِ آرٹسٹانی بے عزت کنگ ءِ مستریں سبب سوشل میڈیا انت۔ مئے کرا انٹرٹینمنٹ باز انت و مارا انٹرٹینمنٹ سک باز دوست بیت، بلے ما مدام ہمے چیز ءِ رندا ایں کہ کجا نہ کجا یک نامداریں گشندہے، شاعرے، ویلوگرے یک انچیں گپے، یک انچیں کارے بکن کہ ما ہما کارا ویڈیو بکنیں و نیوز جوڑ بکنیں و گیشا چہ گیش ویوز بگریں و آئی ءَ بدنام بکنیں۔ ما مدام دومیگ ءِ بدنام کنگ ءِ رندا ایں و خاص کر ہما مردمانی کہ آ یک کارے بندات کتا و یک راہے ءَ روگا آں۔ اصلا بلکیں بیت کن مارا وتی براتیں بلوچانی سرا زہر کئیت و کسی ءِ دیمروی مارا برداشت نہ بی۔ شما چی گوشے؟ ما اصلا انٹرٹینمنٹ ءِ باز لوٹوکیں، بلے ما اصلی ءَ نزانیں کہ انٹرٹینمنٹ چیا گوشاں۔ مئے نزا انٹرٹینمنٹ بس ہمشیں کہ یک آرٹسٹ، گشندہ و ویلوگرے بدنام بہ بی۔ ہمے مردم کہ زندگاں، ما آیانی سوت و گانا و ویڈیواں دیما شنگ نہ کنیں، تہنا آیانی ہما گپاں شنگ کنیں کہ آیانی تہا بدنام آں۔ بلے وہدے آ کہ بیمار باں، ما آیانی مدد و کمکا نہ کنیں۔ اگاں مرتاں، گڑا ما آیانی واسطہ دروگیں گمانی شریداری پیش داریں۔ مئے قوم ءِ گیشتر مردمانی کرا اللہ جنت نصیب بکنت ءِ گپ نبشتہ ایں، پرچا کہ ما اے گپ ءِ گوشگا پہر سرپد بیں۔ اے راستیں کہ اے گپ دعائے، اے مارا ہرچ مردما اے دعا دئیگی انت، چاہے ما آئی ءَ پجا کاریں یا نیاریں، اگاں آرٹسٹے، اگاں آرٹسٹے نہ ایں۔ بلے اے دعا تہنائی ہم بیت کن۔ ضروری نہ انت کہ ما اے دعا ءَ واٹس ایپ ءَ یکے ءَ بگوشیں۔ ما اگاں انچو اللہ تعالی ءِ کرا آئی واسطہ دعا بلوٹیں، اونگا شتریں۔ اگاں تو یکے ءِ گمیگ ئے، اگاں تو یکے ءِ مرگ ءَ چہ رنجیگ ئے، گڑا ہما مردم ءِ جنازہ ءَ برو، دستے بدار و آئی ءِ لوگ ءِ مردماں گوں بہ مل و آیاں کمو تسلا بدئے۔ اے منی ہیالاں چہ تئی واٹس ایپ ءِ اسٹیٹس ءِ چیرا لکھتگیں گپ ءَ چہ باز شتریں۔ سوشل میڈیا ءِ آیگ ءَ چہ رند مئے چاگرد ءِ تہا شریں اثر نیاتکا۔ انگہ گنتر ما انٹرٹینمنٹ ءِ ہوشام ءَ وتی چاگرد ءِ قیمتی مردم و آیانی کاراں دلپروش کنگا ایں۔ اگاں مئے اے ویڈیو ءَ مارا ویوز رسیت و مئے چینل سائیڈ و مئے پیج مشہور بیت، بلے کدی ما پکر جتا کہ اگاں ہمے ویڈیو ءَ ہما آرٹسٹ بچاری یا کہ ہما گشندہ بچاری، گڑا آ چی پکر جاں؟ باریں آئی دل ءَ اے ہبر نئیتیں کہ وتی کار ءَ یل بکن کہ ما ہمے زبان و قوم واسطہ کاراں، ایشانی کرا من ءَ عزت نیست، گڑا ما پرچا وتی وہد ءَ زوال بکناں؟ ہمے کسانیں ساعت ءِ وشی ءِ لالچ ءَ مئے چاگرد روچ پہ روچ گاری ءِ نیم ءَ روان ایں و مئے آرٹسٹ روچ پہ روچ کمتر بیاناں۔ منی نزا آ وشی ءَ ہچ پائدہ نیست کہ آئی ءَ رند تئی کندگ ءَ تئی آؤکیں نسل بگریت و پشت ءَ بکپیت۔ آ چاگرد ءَ کہ کار کنوک ءَ چہ گیش چاروک ءَ عزت ءَ، گڑا آ چاگرد یک روچے قبرستانے جوڑ بیت کہ کار کنوک یک یک ءَ درست مراں و چاروک مدام واٹس ایپ و فیس بک ءَ آیانی پرساں داراں۔ و یک روچے ہمے چاگرد ءِ تہا آیگ ءِ دروازگ ءِ سرا ویلکم ٹو قبرستان نبشتہ بی۔ و ہمے گپ ءَ من بلوچ پاڑے ءَ سر بیتاں و شہ اے لوگ ءِ دپا عادل ءَ منا دیست۔ جوڑی ڈڈی ءَ چہ رند ما موٹر سائیکل ءَ سوار بیتیں، وتی لوگ ءَ اتکیں۔